أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات اللهم يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا دافي البليات يا دافي البليات يا دافي البليات يا دافي البليات يا دافي البليات. اللهم يا كافي المحمات اللهم يا كافي المحمات اللهم يا كافي المحمات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا حلال المشكلات اللهم يا حلال المشكلات اللهم يا حلال المشكلات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مجيب الدعوات اللهم يا مجيب الدعوات يا مجيب الدعوات يا مجيب الدعوات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا رافع الدرجات اللهم يا رافع الدرجات اللهم يا رافع الدرجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مفتح الأبواب اللهم يا مفتح الأبواب اللهم يا مفتح الأبواب. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مسبب الأسباب اللهم يا مسبب الأسباب
اللهم يا مسبب الأسباب بسم الله الرحمن الرحيم اللهم يا شافي الأمراض اللهم يا شافي الأمراض اللهم يا شافي الأمراض اللهم يا شافي الأمراض بسم الله الرحمن الرحيم اللهم يا غياث المستغيثين اللهم يا غياث المستغيثين اللهم يا غياث المستغيثين بسم الله الرحمن الرحيم اللهم يا ذا الجلال والإكرام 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 اللهم يا أرحم الراحمين اللهم يا أرحم الراحمين اللهم يا حي يا قيوم اللهم يا حي يا قيوم اللهم يا حي يا قيوم اللهم يا سلام يا سلام يا سلام يا سلام يا سلام يا سلام اللهم آمين اللهم آمين اللهم آمين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم الحمد لله رب العالمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا رب العالمين الله قرآن پاک থেকে আয়াত কারিমা তিলাওয়াত করিয়া রব্বুল আলামিন আল্লাহ তুমি মুনিবের দরবারে ভিখারির বেশে আমরা হাত বাড়াইছি আল্লাহ খতমে খাজেগান শরীফ আদায় করিয়া দুরূদ শরীফ জিকির আজকার তওবা ইস্তিগফার আদায় করিয়া আল্লাহ ছাত্র ছাত্রীন তরে নিয়া আল্লাহ অসংখ্য ভাই বাবা হল নিয়া তুমি আল্লাহর দরবার ভিখারির বেশে আমরা হাত বাড়াইছি রব্বুল আলামিন আল্লাহ
আমাদের হাতগুলোরে কবুল আর মঞ্জুর ফরমাও। রব্বুল আলামিনের সওয়াব দয়াল নবীর খিদমতে সোনার মদিনায় পৌঁছায়া দেও। এর সওয়াব বিশ্বের তামাম ওলি আল্লাহ গণের আরওয়াহ পাকে নিয়ে পৌঁছায়া দেও। সাহাবায়ে কেরাম হলদের আরওয়াহ পাক নিয়ে পৌঁছায়া দেও। আল্লাহ এর সওয়াব দুলাল বিন আতিকি আল্লাহ কোরআন শিক্ষার আল্লাহ মরহুম আতিকুল্লাহ রহমতুল্লাহ আলাইহির আরওয়াহ পাক নিয়ে পৌঁছায়া দেও। আল্লাহ এর সওয়াব আমরা যারা ফরাইরাম যারা ফররা প্রত্যেকের মুর্দেগানের আরওয়াহ পাক নিয়ে পৌঁছায়া দেও। আল্লাহ দুলাল বিন আতিকি কোরআন শিক্ষারে কবুল ফরমাও। যা কিছু লাগে আপনার কুদরত থেকে আঞ্জাম দান ফরমাও। আল্লাহ এই বাচ্চাদের কলবরে দারুল কোরআন দারুল হাদিস দারুল ফিকহ বানাই দেও। আল্লাহ সুশিক্ষা শিক্ষিত করে দেও। ওয়াসসালামুন আলাল মুরসালিন। আল্লাহ আমাদের মৌতের সময় তোমার হাবিবের নূরানি চেহারা নোয়ার দেখাই আমরার জবানে বাহির করে দিও লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।